এমন একটা সূরা তেলাওয়াত করব, এই সূরা শুধুমাত্র একবার শুনলেই আপনার জীবনের সকল গুনাহ আল্লাহ তাআলা ক্ষমা করবেন। আপনার জীবনের গুনাহ, যৌবনের গুনাহ, বৃদ্ধকালের গুনাহ, যাবতীয় সকল গুনাহ আল্লাহ তাআলা ক্ষমা করবেন এবং আল্লাহ তাআলা আপনার আমলনামায় কমপক্ষে 10 খতম কোরআনের খতম করা সমান সব দান করবেন। এবং আপনি যে নিয়ত করে শুনবেন, আল্লাহ তাআলা আপনার সে নিয়ত সাথে সাথে কবুল করবেন, মঞ্জুর করবেন। আপনি যতটুকু আল্লাহর উপর বিশ্বাস করতে পারবেন, তত দ্রুত, যত বেশি বিশ্বাস করতে পারবেন তত দ্রুত আপনার মনের আশা আল্লাহ তাআলা কবুল করবেন, মঞ্জুর করবেন ইনশাআল্লাহ, আমি নিশ্চিত করে বলতে পারি। এজন্য সবাই সূরাটি মন থেকে, দিল থেকে শুনবেন এবং শেষ পর্যন্ত শুনবেন। প্রত্যেকটা অক্ষরের বিনিময়ে আল্লাহ তাআলা আপনার আমলনামায় কমপক্ষে 10টা নেকি দান করবেন। তো ভিডিওটা যতক্ষণ পর্যন্ত চলবে, যতক্ষণ পর্যন্ত আপনি দেখবেন, ততক্ষণ পর্যন্ত ফেরেশতারা আপনার আমলনামায় কিন্তু সব লিখতেই থাকবে। ওয়াজের ভিডিও শোনা আর কোরআন তেলাওয়াতের ভিডিও শোনা কিন্তু এক নয়। কোরআন তেলাওয়াতের ভিডিও শুনলে আপনার মন দিল নরম হবে এবং সব অনেক বেশি হয়ে যাবে ইনশাআল্লাহ। তো চলুন আর দেরি না করে আমরা এবার সেই সূরার তেলাওয়াত শুরু করছি, আপনারা মনোযোগ সহকারে শুনবেন। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم وتنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع ذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا آثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون
وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جود من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كما أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون إن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض من أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مسلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أن حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفق بالصدق فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم أزواج في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا فلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم
أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم واستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق فلا يعقلون وما علمناه الشعر ما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب فلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشاها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم আলহামদুলিল্লাহ বলেন। আমরা সূরা ইয়াসিন সম্পূর্ণটা শুনে আসলাম আলহামদুলিল্লাহ। যারা শুনেছেন আল্লাহ তাআলা তাদের আমলনামায় কমপক্ষে 10 খতম কোরআনের সমান সওয়াব দান করেছেন। বলেন সুবহানাল্লাহ, আলহামদুলিল্লাহ, আলহামদুলিল্লাহ, আল্লাহু আকবার কাবীরা। এবং এই সূরাটি একবার শোনার দ্বারা আল্লাহ তাআলা আমাদের জীবনের সকল সগীরা গুনাহগুলো ক্ষমা করে দিচ্ছেন। আল্লাহু আকবার কাবীরা। এবং এই সূরাটা এখন পড়া হয়ে গেল, যে নিয়ত করেছেন মনে মনে বলেন আল্লাহ আমি এই নিয়ত করেছি, আল্লাহ আপনি আমার নিয়ত কবুল করেন। আল্লাহ আমার অভাব অনটন দূর করে দেন। আল্লাহ আমার রিজিকের মধ্যে প্রশস্ততা দান করেন। আল্লাহ আমাকে সুস্থ রাখেন, আমার রোগ ব্যাধি দূর করিয়ে দেন। আল্লাহ আমার ছেলে মেয়েদেরকে ভালো করিয়ে দেন। আল্লাহ আমাদের পারিবারিক জীবনকে সুন্দর সুখময় করিয়ে দেন। আল্লাহ ব্যবসা বাণিজ্যে বরকত দান করেন। এরকমভাবে আপনি যেটা দরকার সেটা একটা নিয়ত করবেন, আল্লাহ পাকে সেটা বলেন। ইনশাআল্লাহ অবশ্যই আল্লাহ তাআলা আপনার আশা ভরসা পূরণ করবেন, কবুল করবেন। ইনশাআল্লাহ আল্লাহর উপরে ভরসা রাখেন।